السلام علیکم۔ وش اتک کناں ما شمارا وتی یوٹیوب چینل ءَ، اے یو اے بلوچ۔ مرچی عید ءِ اولی روچیں۔ ما الحمدللہ قربانی زرتگ و کشتگ۔ ہمیشی کوٹ کوٹ کتا، نوں ما درمانگاں بلوچی وراکی شکی بنائیناں وت ہمدا لوگ ءِ دپا۔ صحیح ہے؟ ویڈیو دیما بچارے۔ ایشیں ماشاءاللہ مئے قربانی ہے، مئے پاچن وتی داشتگیں، ہمدا لوگ دپے داشتگیں نے، زرتگیں نہیں، ماشاءاللہ 54 کلو اے بوتا۔ اے واجہ مام جان ہے، مئے پاچن کشیں۔ ایشی مام جان کو سرگا۔ مام جان تو گیش سرگ؟ سرگ نوں گیش نبی۔ نوں گیش نبی، ہاں۔ خیر، ویڈیو کنگا لیٹ آں، چیا کہ پیسرا ما پس داشتگ و پوز جتگ، مام جان ءَ کار کتگ، بس ما ادا اودا ہر یکے وتی گوشت بارا تچان بوتا۔ ما انشاءاللہ شمارا رون وتی دیم پہ جلان، جل اڈ کناں۔ کوئلہ، کوئلہ۔ ادا ما اشیں جل بنائینتگ، بنڈ منڈ گڈتگ ادا سوتکگن و جلاں تیاراں برابراں۔ اٹ ما ویڈیو گرگا بے حال بتاں، تیاراں۔ برے بس با اناں انگا بلے بنڈے ہا۔ نوں اشیں شیک ٹائم۔ نوں آ بوتاں، نوں بچتا شیک۔ شیک واسطہ شیک۔ منی شیک ماشاءاللہ تیار بوتا۔ بس درے کناں پدا ورانے۔ ظاہر ورانے۔ من چونکہ چپ بیاں، شما چو گندگا ہے کہ من چپیں دست زورگا، چپ بیاں۔ بس سیدھا وار نہ کناں۔ اے بوتاں تمام۔ ایوکا منی بار ایں، درستاں وتی بار وارتگ برتا۔